ماشاءالله سائين، فصل هن ماشاءالله هڪ نمبر ٿيو. السلام عليڪم سائين ڀوتار سائين سائين چانهه پي هلي سائين سائين. بابا ته چانهه پي هلي. نه سائين سائين، تڪڙا ڪم آ وڃان. بابا هوٽل سائين هي اچو اچو. نه سائين، ٻي چڪر ڀوتار نٿو رهي. ٻي چڪر ٻي چڪر ڪم ٻي چڪر ٻي چڪر پيندا ٻي چڪر ٻي چڪر ٻي چڪر ڀوتار چانهه پي غربت ہے ٻي چڪر ڪم تار کار ته مان نه ٺاري بيو مان نه چاو ٻي چڪر بيو بيو. مٽي آهي ڇڙي. برابر ٻه چانهيون ته کڻي آ، دوڌ پاتيون ڪم جون. چانهيون اهڙيون هلي آهي. گهنٽو کن لڳي ويندو. جمالا چانهه گوريون استعمال ڪندي آهي جيئن ڪمدار ۽ ڀوتار پيا هجن. انشاء الله ننڊ وٺي ايندن هتي. ها، اهڙيون گوريون استعمال ڪر. انشاء الله ننڊ وٺي ايندن هتي. ها، پيا هجن، اٿن ئي نه. گهر ئي نه پڄندا. ها، هي وري پاڻ کي معتبر چانهه پيئڻ آيا آهن. روز روز صلاح ٿا ڪن، اچي ڪونه ٿو پيئڻ اچي. توهان به ڪو سڃاڻ ٽرڙا سکي سکڻي صلاح ٿا ڪيو. اڙي سکڻي ڇا چئي ٿو، چانهه جو آرڊر ڏئي ڇڏيو. فيصلا الٽا ٿو ڪري انهيء ڪري. پئسا به جام هوندس، ٽچ موبائل ۾ به ٻه هجيس، هڪ تون جهلين هڪ اسان جهلينداسين. بابا هيڏو ٽيم چانهه کڻي آ، پاڻي کڻي آ، پاڻي کڻي آ، پاڻي کڻي آ صاحب جي لاء. حاضر حاضر. هل ڪي ڄٽن کان ڦاڪي. حاضر ڀاء. هاڻي جاء آ سائين ويهڻ جي. بس سائين ڇا ڪيون. ڇا آهي بابا ڇا آهي؟ بابا چريو آهي صاحب آهي ڇا ڀلا؟ هي پاڻي ۾ جيترا هي ڪهڙو پاڻي کڻي آ، وٺ پنهنجو. ڀوتاري فرمائشي ايندي آهي ڪمدار جي. ڀوتاري چانهه ٿوري ڇو ڏني؟ بابا ڀوتار پيئي ته سهي. ٻيو به گهٽ کڻي آيا. ڀوتار جي مادي جي گرمائش آهي تنهن ڪري ٿوري کڻي آيو آهيان. ته گهڻي چانهه ائين ڀوتار بيمار نه ٿي پئي. پيئي ته بچائي به ڏجانء ماڳهين. چانهه وي آء پي ڪمدار. چانهه نه پيئي. حرام شيء هوندي آهن. دادي. سائين گڏهه جي کير جي چانهه هئي آ. هڻ پئي چانهه. چانهه وٺ. گڏهه سمجهندو. کڻ. پتا وڏو ماڻهو آهي. برابر ٻه چانهيون ته کڻي آ، دوڌ پاتيون ڪم جون. صلاح ٿا ڪن، اچي ڪونه ٿو پيئڻ. هي پاڻي ۾ جيترا هي ڪهڙو پاڻي کڻي آ، وٺ پنهنجو. حرامي کڻ پنهنجو. ڀوتار تي وڏن چرن ٿيندو رهندو آ. بچائي به ڏجانء بس. ها سائين، مين جو کير ٿوري هيو، گڏهه جو کير هيو. ها.